السلام عليكم. ان شاء الله غنكملوا لا كوريكسيون ديال ليكزامان 2018 ديال القنيطره. بالنسبه لالجبر 5 ديجا درنا ليكزارسيس 1. ان شاء الله اون فا ليكزارسيس 2. ليكزارسيس 2 قال لك يعني سوا واحد لا فورم كوادراتيك de R4 vers R définie par quel que soit x appartenant à R carré, donc les coordonnées de x sont x1, x2, x3 et x4. Donc, la forme quadratique Q de x définie par x1 carré plus 4x2 carré plus x3 carré plus 4x1, x2 plus 2x1, x3 plus 5 x2, x3 plus x2, x4. Première, la forme quadratique, la première question, c'est donner la matrice de Q dans la base canonique. Donc, la question est facile. On détermine la matrice. La première question, déterminer la matrice M de Q dans la base canonique B est égal. On va la matrice. هنا كيكون فيها x1 x2 x3 et x4 وهنا تيكون فيها x1 x2 x3 x4. نحاول نعمرها سويفون هاد ليكواسيون هادي. دونك غادي غنجي بالنسبة x1 fois x1 عندي x carré. لي سكالير ديال x carré سي 1. بالنسبة ل x2 carré x2 عندي 4. نو هنا x2 x غتجيني هنا سي 4. بالنسبة ل x3 غتجيني 1. بالنسبة ل x4 كاري ما كايناش سيتادير 0. غادي نجي هنا ل x2 x1 x2 واش كاينه x2 x1 x2 وي كاينه x2 x1 سي 4 غنقسمها على جوج غتجيني هنا جوج وهنا x2 x1 وهنا غتجيني جوج باسكو سيميتريك. هنا x3 x1 x3 x1 غتجيني هنا جوج غنقسم على جوج على جوج ثاني واحد. فوالا هنا x4 x1 x4 x1 ما كاينش. هنا x3 x2 c'est 5 sur 2. Voilà. x4 x2 c'est 1 sur 2 parce que 1 on là juge. Hna x4 x3 ما كاينش. وهنا عندي دونك فوالا نحاول غير نكمل دابا حيت هادي سيميتريك. هنا تجيني 1 هنا غتجيني 1. هنا مازال ما عمرتش هادي. عندي x2 x3 وي سي 5 سيغ 2 سيميتريك ديال هادي. وعندي هنا سي 1 دومي هنا سي 0 هنا دونك هنا سيميتريك. عندي x1 x4 x1 x4 ما كاينش سي 0. فوالا أنا حاولت مثلت لا ماتريس في لا باز دو كيو في لا باز كانونيك. دونك دابا غندوز ديتيرميني الكار. بالنسبة للكار بالنسبة لا دوزيام كيستيون ديتيرمينون كار دو كيو. بالنسبة للكار عندي x appartenant à car
de Q équivalent à M P de Q fois X est égal à 0. Équivalent que 1, 2, 1, 0, 2, 4, 5 sur 2, 1 sur 2, on a 1, 5 sur 2, 5 sur 2, on a 1, 0, 0, 1 sur 2, non, 0 et 0. Là, fois x, c'est x1, x2, x3, x4 est égal à 0 de R4. Donc, هنا بالنسبة ل x2 هنا غتعطيني x1 plus 2x2 plus x3 est égal à 0. On a 2x1 plus 4x2 plus 5 sur 2 x3 plus 1 demi x4 est égal à 0. On a x1 plus 5 sur 2 5 sur 2 x2 plus x3 est égal à 0. On a x2 est égal à 0. Voilà, x2 est égal à 0. هنا هذه تعطيني x1 est égal à moins x3. Donc وهذه donc x1 est égal à moins x3. Voilà. هنا غنجي لهنا donc ندير l'équation هذه تولي 2x1 x2 0 plus 5 sur 2 x3 plus 1 demi x4 est égal à 0. هنا x1 قلنا هي moins x2 moins x3 donc غتولي لينا moins 2 x3 plus 5 sur 2 x3 plus 1 sur 2 x4 est égal à 0. نحاول نحسب هادي هنا عطاتني 4 ناقص 4 زائد 5 هي 1 demi x3 plus 1 demi x4 est égal à 0. Équivalent ديال x3 est égal à moins x4. Voilà. دابا حصلت على العلاقة بين x1 و x2 و x3. دابا نقدر نخرج الكار. دونك هنا غيولي عندي x1 x2 x3 x4 تعطونا r carré tel que عندي x2 est égal à 0, x1 est égal à moins x3 ou x3 est égal à moins x4 qui est égal à donc x4. Voilà. donc هنا غيولي عندي هنا الكار هو x1 الكار de Q est égal à x1 هنا x2 c'est 0 x3 c'est moins x1 et x4 c'est x1 tel que x1 appartenant à R. Donc le كار هو الفيكت ديال 1 0 moins 1 1. donc dimension ديال الكار de Q est égal à 1.
دابا غندوز لا troisième question. قال لك réduire Q par la méthode de Gauss et en déduire signature ديال Q. بالنسبة لا réduction de Gauss عندي هادي de R4, donc on a يعني Q de X est égal à X1 plus 4X2. غنحاول نخلي X1 عندي donc Q de X égal نحاول نخلي X1 carré plus واحد 2 X1 يعني شنو بقى لي هنا؟ بقى لي 2X2 plus X3 plus يعني حيدت هادي بقات لي هنا plus X3 carré plus 5 X2 X3 plus X2 X4. فوالا هنا Q de X هنا غتولي عندي X1 plus 2 X2 plus X3 carré moins 2X2 plus X3 carré. أنا هادي مرتبطة هامة، خصني نقص هادي باش نطيح مرتبطة هامة بلس عاد بقات لي هنا X3 plus 5 X2 X3 plus X2 X4. دونك غادي نخلي هادي ونحاول نسامبليفي، يعني بقات لي X1 plus 2 X2 plus X3 carré. هنا بقات لي moins 4 X2 carré moins 4 X3 carré. Non, moins 4 X2 X3 moins X3 carré plus هنا X3 carré plus 5 X2 X3 plus X2 X4 est égal X1 plus 2 X2 plus X3 carré. هنا هادي غتمشي مع هادي، هنا بقات لي moins 4 هنا بقات لي moins 4 X2 carré. هنا X2 مع هنا 4 X2 X3 moins 4 X2 X3 بقات لي X2 X3 plus bien sûr X2 X4. فوالا هنا نحاول نعمل ب X2 بقات لي X2 moins X2 ولا plus X2 بقات لي هنا moins 4 X2 plus X3 plus X4. فوالا هنا هادي غتبقى صافي. دابا هي خرجات، غتولي عندي X1 plus 2 X2 plus X3 carré. هنا هادي بحال قلتي A fois P هي 1 sur 4 1 sur 4 يعني غندير لا صوم ديالهم X2 زائد تولي moins 3 X2 plus X3 plus X4 carré moins 1 sur 4 هادي ناقص هادي هي تولي هي 5 X2 moins X3 moins X4 carré. فوالا هادي هي ريدكسيون ديال غوس. دونك هنا في هاد لوكا شحال كيساوي عندي السينياتور ديالها؟ البوزيتيف شحال عندي؟ هو واحد، النيجاتيف جوج. دونك السينياتور de
كا البوزيتيف هو واحد والنيجاتيف هو جوج. دونك لو رون دو كي تيغالا 3. يعني هنا غاد نكونفيرمي بلا الديمونسيون ديال الكير تيغالا زيرو. عندنا يعني الاخر عندنا ا اللي هو ار 4 تيغالا الديمونسيون ديال الكير ديال كي بلس لورون ديال كي. عندي هذا خرج لي 3 وهنا هذا 4 دونك وهذا تيغالا 1. هو اللي لقيت الكير ديجا لقيت الكير بلي كيساوي 1. غير يعني الديمونسيون ديالو هو واحد هنا باش نكونفيرمي صافي. دونك قلنا اون ديدوير سينياتور